ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله الذي أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا فقد قال الله تعالى في كلامه المجيد فرقانه الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على مولانا محمد وعلى آل سيدنا رحمة للعالمين سردر الكونين رحمة للعالمين سردر الكونين कमली वाला प्यारा नबी नौगो सलाम अल्लाहुम्मा सल्ली अला وعلى آل سيدنا তুমি তো রহমতের সুদানি এলে ভাবে তুমি তো রহমতের সুদানি এলে ভাবে তোমারই আগমনে হেদায়াত পেল সবে কমলিওয়ালা প্যারা নবী নওগো সালাম